محمد بن عیسیٰ السورترمذی رحمۃ اللہ تعالیٰ علیہ، جنہاں دی پیدائش 209 ہجری، وصال 279 ہجری، اپݨے وصال توں 18 سال قبل جامع ترمذی دا نسخہ مرتب کیتا ہے۔ تے آپ فرمیندن جامع ترمذی دے اندر، نبی علیہ السلام فرمایا، رسالت دا دروازہ ہی بند ہے، نبوت دا دروازہ ہی۔ اے آہدے رب چاہے تو نبی کے بعد اور نبی آ سکتے ہیں، اساں آہدے قیامت آ سکدی پر محمد دے بعد ٻیا نبی نہیں آ سکدا۔ جیندا عقیدہ بولو۔ ختم نبوت ہی شے کوں آہدن کہ قیامت آ سکدی ہے، پر لا الہ الا اللہ محمد رسول اللہ قیامت تک واسطے فرمایا۔ اڄ وی جیڑھا کلمہ پڑھسی میرے محمد نبی دا، کل وی جیڑھا پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، ایجھے دل بے ایمان دا کیا فائدہ۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، تے ایجھے دل بے ایمان دا کیا فائدہ، جیندے اندر دا مر انسان ونڄے، اس لکھݨی جان دا کیا فائدہ۔ بیٹا در دے رہے دربان ٻیٹھا، کرے چور چوری، ایجھے نگران دا کیا فائدہ۔ جیڑھی ذکر نبی وچ نہ ٻولے، او بدبخت زبان دا کیا فائدہ۔ زبان اوہا جیڑھی نبی علیہ السلام دے ذکر دے اندر ٻولݨ والی ہووے۔ لجپال نبی کریم علیہ السلام دے غلام حضور فرمائے، رسالت دا دروازہ وی بند ہے، نبوت دا دروازہ وی بند ہے۔ انا خاتم النبیین، لا نبی بعدی، لیس نبی بعدی۔ حضور فرمائے، میرے بعد قیامت آ سکدی ہے، پر میں محمد دے بعد ٻیا نبی نہیں آ سکدا۔ حضور فرمائے، قیامت آ سکدی ہے، پر میں محمد دے بعد ٻیا نبی نہیں آ سکدا۔ سنن ابی داؤد جلد دوم باب الضب، کوہ عربی دے اندر آکھیا ویندے باب الضب دے نال امام ابو داؤد سجستانی رحمۃ اللہ سرکار نے پورا ہک باب قائم کیتے۔ جیلے آیا نا اعرابی یہودی ہا، اسلام نہیں گھن آیا، کچھ اچ لکائی ودے ڳوہ کوں۔ تے حضور دی بارگاہ اچ آ ڳئے، آہدے اخبرنی، میکوں خبر ݙیو میری آستین اچ کیا ہے؟ سوہݨے فرمائے، میں ݙساواں؟ کیا بات، کیا بات۔ اے جھوٹھ کوئی کاوڑی تے نہیں میری بھائی۔ سرکار فرمائے، میں نبی ݙساواں یا تیرے کچھ آلی؟ سبحان اللہ۔ میں ݙساواں کچھ آلی چیز؟ میں پچھدا تہاݙے کولوں ڳوہ ٻولیندی ہے؟ اتھاں قبلہ پیر صاحب ہوراں جیڑھا ادارہ بݨائے، للبنات دا ہے، للبنین دا ہے، سارا کجھ پیا، مرداں دا، عورتاں دا ہے، بچیاں دا ہے، سارا پڑھدے ہن۔ اتھاں مدارس بعد اتھے پڑھسن بچے تے عربی لینگویج گفتگو کرن یا کوئی ٻاہر عرب وچ رہوݨ والا ہووے، اللہ کریم تہانوں گھن ونڄے مدینے۔ اے سبحان اللہ ڈھلی 2023 وچ ونڄݨ والی نہیں۔ اللہ کریم تہانوں گھن ونڄے مدینے، اتھاں کہ جیڑھا بندہ راہوے تے اور بھی سپیچ کرے، گفتگو کرے، لیکن اے ڳوہ جیڑھی عربی دے وچ کلام پئی کریندی ہے۔ سرکار علیہ السلام دی بارگاہ، سرکار علیہ السلام فرمائے، میں نبی ݙساواں یا کچھ آلی چیز؟ اوں آکھے بڑی حیرانی، اگر اے ݙساوے تاں ول تاں میں سوہݨا تہاݙی ذات اتے ایمان ہی گھن آساں تے کلمہ ہی تہاݙا پڑھساں۔ سرکار فرمایا، ول سݨ، آقا علیہ السلام جیلے حکم کیتے نا تے ڳوہ، آقا علیہ السلام فرمایا، ݙسا میں کون ذات ہاں؟ تے ڳوہ پھتکاری ماری ہے تے نبی سئیں دے قدم چمݨ لڳ ڳئی ہے۔ حضور دے قدم چم کے آہدی کیا ہے؟ آہدی، لبیک و سعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے اڄ ساݙے تے فتوی کھڑا لیندے۔ میں کہیا امام ابو داؤد دے اندر حدیث لکھاوݨ دا میں ذمہ وار ہاں۔ آقا علیہ السلام دی بارگاہ دے اندر اے ڳوہ تھی کے جیڑھا نعرہ لائے، آہدی، آقا لبیک و سعدیک یا رسول اللہ، من وافزین یوم القیامہ۔ اے کون پئی آہدی ہے؟ ٻولو تاں سہی۔ ڳوہ پئی آہدی ہے۔ ڳوہ کوں ملی ڳوہ تے جیہو جیہاں او تے جی۔ تاں پیارے دوستو، نبی علیہ السلام دے غلامو، اے ڳوہ ہے، اے ڳوہ، لیکن نبی علیہ السلام دی عزت دی جیلے واری آوے ول ڳوہ کوں پتہ لڳ ویندے۔ حضور دی عزت دی واری آوے ول پتھراں کوں پتہ، نبی دی عزت دی واری آوے، جمادات گواہی، نباتات گواہی، حیوانات گواہی، او چردا یا اٹھ وی آ کے نبی علیہ السلام دی گواہی پیش کریندے۔ اڄ جیڑھا نبی دی عزت دی واری ہے، اللہ کریم فرمائے، کائنات دی ہر شے کولوں نبی دی عزت دا اقرار نہ کراواں، وفا دا رب ہی نہ آ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور کریم آقا علیہ السلام دی بارگاہ جیلے ٻولی نا تے سرکار علیہ السلام فرمایا، سݨ گھدے؟ میں پچھدا تیرے کولوں کیڑھے مدرسے چ عربی پڑھ آئی ہے؟ کئی مدرسے چ عربی پڑھ کے نہیں، نگاہ نبوت کا فیض تھا، جس طرف اٹھ گئی دم میں دم۔ سبحان اللہ۔ اللہ کرے پیر ہی کامل ہووے۔ تساں الحمدللہ کاملاں دی صحبت وچ بیٹھے ہو، ورنہ پیر تاں بڑے اپݨے آستانے چمکاوݨ تے رہندے ہن۔ کامل او نہیں، تاجدار گولڑہ سرکار کوں جیلے آستانے دی واری ہے نا، تے آپ آستانے چمکاوݨ دی نہیں رہے، فرمایا نان محمد دین دی ڳل آئی ہے، ول تاجدار گولڑہ اڄ سر تے کفن ٻدھ کے لاہور نہ ونڄے تاں نبی دا، نبی دا وفادار غلام ہی نہ ہووے۔ کیا بات، کیا بات۔ تھاݨے قادیانے دے نال مقابلے واسطے آپ گولڑے توں چلے تے لاہور آئے۔ فرمایا پیر او نہیں ہوندا جیکوں نبی دی شریعت دی پرواہ نہ ہووے، پیر ہوندا ہی او ہے، فرمایا، جیڑھا حضور دی شریعت تے پہرا ݙیوݨ والا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور دے دین دے پارے رہوݨ والا ہووے، لوگ اگر تیری خاطر گندیاں وچھیندن، اگر لوگ تیری خاطر سارا کجھ انتظام کریندن، تیݙے گݙیاں کوں لوگ بوسہ ݙیون، تیکوں بوسہ ݙیون، اے تیری وجہ نہیں، نسبت مصطفیٰ دی وجہ ہے۔ نسبت مصطفیٰ دا پیر دا وی حق بݨدے احترام کرے۔ تے اگر کامل نگاہ اٹھ ونڄے، ہووے کامل پیر دی نگاہ۔ اگر کامل پیر دی نگاہ اٹھ ونڄے، اللہ دی عزت دی قسم ہے۔ پیر فرید فرمیندن، عملاں والے او کوں لا جیڑھے کاملاں دے ہتھ ݙتی ودے وے، لیکن توں تاں کامل پیر معذرت دے نال بݨائی اوکوں ودے نا جیڑھا اٹھ اݙی دھاندا ڳئے۔ جیں نماز دے نیڑے نہ ونڄے، جیکوں نہ مسیت دا پتہ کسی، ساݙا پیر مدینے نماز پڑھدے۔ توجہ ہے؟ ساکوں اس پیر دی لوڑ نہیں، کھاوے مرید دے گھر نمازاں پڑھے مدینے۔ تے کھاوݨ کیتے مرید دے گھر تے پیر صاحب کوں اندر ڈھک کے رکھ کے ترے دیہاڑاں۔ اݙے جو ویندے اݙوں کھاݨا بڑا مشہور ہے، البیک جیڑھا ٻولے اللہ سے اللہ کر کھواوے دا کوئی۔ اتھوں دا کھاݨا جیڑھے تھی انہاں کوں پتہ ہوسی۔ البیک دا کھاݨا بڑا مشہور ہے پیا۔ تے پیر صاحب نوں توں ریال پیش کرو، انہاں کوں آکھو بھئی کمرے چ بند کر رکھے نے۔ مدینے نماز پڑھݨ دا ویندے وے تے کھاݨا اتھوں کھادی وئی، تریجھی دیہاڑ حضرات نہ تھیوے۔ توجہ ہے؟ ایویں تے کول سانوں اس پیر دی لوڑ نہیں، پیر او ہوندن کاملین، او ہوندن پئے فرمائے جیڑھے مساجد اور مدرسے نوں آباد کرݨ والے ہوون۔ اے نہیں کہ نماز the time ہے، مرشد کریم نوں ملݨا، پیر ستا پیا۔ سمݨ والے پیر نہیں ہوندے، تاجدار گولڑہ سرکار فرمیندے، پیر ہوندن جیڑھے جاڳ کے عبادت کرݨ والے ہوون۔ پیر فرید فرمیندے، عملاں والے لنگھ پار جاندے تے غافل غوطے کھاندے۔ یار فریدا او ݙبݨ نہ ݙیندے تے کامل پیر جھلاندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں سبحان اللہ آکھݨے جیڑھے کامل دے ہتھ ݙتی ودن۔ سبحان اللہ۔ ہر کہیں کوں اپݨے پیر دا پتہ ہوندے نا۔ سبحان اللہ۔ اندر دے اندھیرے سوجھلے دا ہر کہیں کوں پتہ ہوندے۔ ہر بندے کوں پتہ ہوندے۔ میں تاں کہیں دے ہتھ چ ہتھ ݙیویں، بیٹی دا رشتہ کریں، علاقے دے 10 بندے کولوں پچھدے، جیڑھے مرشد دے ہتھ چ ہتھ ݙیویں ول علاقے والے کولوں پتہ لڳدے۔ مرشد کریم نمازاں چوکھے پڑھدے، روزے چوکھے، توجہ ہے بابا تہاݙی؟ پچھلے بابا تساں ٻولو جو سبحان اللہ۔ جیڑھے ستے پئے انہاں اللہ پاک اللہ سبحان اللہ۔ ماشاءاللہ، دا مطلب ہے جاڳدے سارے پئے وے۔ تاں پیارے دوستو، پتہ لڳا کہ کاملین دے ہتھ وچ ہتھ ݙیوݨ والا کامل اوہی ہوندے پیا۔ نظر اٹھ پوے، اگر نبی علیہ السلام دی نظر مبارکہ اٹھی تے نبی دے غلاماں دی نظر اٹھی، ول عام نہیں بݨا۔ کوئی اجمیر دا بادشاہ خواجہ غریب نواز بݨے تے کوئی داتا علی ہجویری بݨے پھر پایا۔ تے ول جیڑھا انہاں دی بارگاہ دے وچ آ ڳیا، جیڑھی نظر اٹھائی نے، کہیں کوں حافظ جمال اللہ ملتانی بݨائے ڳئے نے، کہیں کوں شاہ رکن الدین عالم نوری۔ پیارے دوستو، اے سارا تقریر دا لب لباب اور خلاصہ اے بݨدا ہے کہ اساں اپݨے مساجد اور مدرسے نوں کاملین دے ہتھ چ اگر ہتھ ݙتی ودے ہیں تاں پیر وی کامل اوہو جیڑھا اللہ دے گھر کوں آباد کراوے۔ اللہ دے گھر کوں آباد کرے، مدارس کوں آباد کرے۔ تے سوہݨے فرمائے، جݙاں انسان مر ونڄے سارے عمل مک ویندن، مگر ترے جاری رہندن، ہک صدقہ جاریہ، ہک ایسا علم جیندے کول لوگ نفع حاصل کرن، تریجھے نمبر تے نبی سئیں فرمائے، ولد صالح یدعو لہ، اولاد ہووے تے چنڳے عمل، اولاد ہووے تے چنڳے عمل کرے۔ تاں فرمایا، دین دا معاملہ جے لیا ونڄے تاں ول دنیا دے جو بندہ بڑے بڑے پیسے چھوڑ کے ویندا ہے، سارا کجھ کر ویندا ہے، اے دولت اتھائیں رہ ونڄݨی ہے، کم او آوݨی جیڑھی یار دے ناں دے۔ نسبت دے نال حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام، میں آیت مبارکہ پڑھی، جناب دی توجہ وچ۔